کرکے گی خود گنے چھو ضرور زن سلیت ساتا یو سڑے دو گناہ نظر نسم رئی دو ٹولو ناولنے نقصان دارے چھے مصیبت پہ دی سڑی لے متوجی کی گیار وقت بل دی انسان دازلو بزنگ پیدا کی درین دی انسان بدا خرشن دازلو تک توری سلورم دا سڑے بدا رب العالمین نلریش او بینزن دی انسان بدا زلو بانے برب العالمین محر ہو لگئی ختم قرآن وید سے سر بدا ربانے نکئی شپگم دقا انسان چی دا گناہون نظر نسا جدا بدا اللہ پنیز بانے پدر طول انسانانو کی بیز زلیل ہے او وہ ماجی با نقصان دا نیک نم بدا اللہ ورکی با جامعہ کی دا نیک نم گٹ لے رہے کچھ گناہون اللہ وران دشوے ستاغ نیک نم بیس رب العالمین ورکی آدم دا دی سر نقصان دا برکتون رازی نہم نقصان دا گناہون دا رچے انسان لقاحت متوجہ کیے گی او لسم دا انسان لعلم لے رکے گی علم سلام فکر اسڑے و پردیس نانا لے کاتا بے اسا جورتی ویسا تعالی مغدن بچو سوا و پوئشی ویسا در خجر شو پھر تم اقبل کتاب لتوجو وکڑا پی کدا چکل فارغ شما ویڈی رمو دورو سا اقا تصور سما بلی دماغو باندر آگے چی سبایی راجی کدام ویس مار دماغو نا طول علم اللہ عز و جل آخستے زمانگ اللہ خو ویڈی قوی ذات تی آگا خو زمان پروا بینی لری من بدو شنو ہے کمنگ ہو نو بس داکار کی گی کمنگ نوی داکار نکی گی نا منگ نو دی دین کار روانو منگ یو دی دین کار روان دے منگ بنو دی دین کار بروانی زکی دیزی موار رب العالمین تی ایو لسم دا سڑی دا رک لکی گی دو لسم بدی سڑی بایند اللہ دا خواند لعنت مسئلہ متوجی کی گی دیر لسم نقصان دا دی سڑی دا رب العالمین نلو رکی گی او سوال لسم نقصان حدیث کی رازی مصد احمد کی محمد رسول اللہ فرمائی دا رزق کڑی پا دی سڑی بایند رہتن گی مانا رزق کی ختمی کی رزق بیلی رش تا سوال دا دکانداران دے پردو زنانو سر غلط تعلقات ہم ساتے و تقشن خبریم کے بے پکے دا سوابے کھا کنو منی خود دلی دا والے بے پیر شے با مولا سے مالا ویرے دیشے بدے کی رزق زیتنی کے دا غلط آلا رسول اللہ فرمائی صلی اللہ علیہ وسلم چکل دی گناہ وکڑ دی گناہ نقصان دا بے آغا گاک بدے اللہ ختم کی رزق بدے گرش بین جسم محمد رسول اللہ فرمائی چھ عمل بدے اللہ برباد کی شپارسم دی گناہ دو وجی نشیزان تی نور سکے کفر لبور داخل شے ولسم نقصان دا قرآن نبیت بیدن شیخ استلے امام سرکشی لکری پا البرحان کی چھ دا قرآن دا فیدو دا خسرو دا پارا تقریبا نن نسو اسباب دی یو سپا پا کدا سڑے با دا گناہ نزان ست اتل لسم نقصان پا کدا چھ دیسی انسان چنت لنا دا خیری گناہ انگار حدیث کی رجی دا ظریف اندازہ تکبر چھ بتا کی موجود اللہ با دی منک نن نسم نقصان پا کدا دی چھ و گناہ دی وکڑا بل دی راکائی گی او شلم نقصان پا کدا دی چھ گناہ دی وکڑا در باندی اللہ نعمتون را پرا خکڑا محمد رسول اللہ فرمائے ویدہ استدراج دے گیری کے بناکو کہ گیر شنو یو تم بے گیری کی دسے بدے گیر کی استاد رب نے ولچی درہ شدید آگر دیر سخت دے جز منگ اللہ اور تا سخت ویلی دے بیدہ سخت دے چکم خانے کی نولی دراغی خلقوں نے تا پوسنوں کا بکتنا یو اشتم دے دنیا عذاب در تا متوجیش دو اشتم قرآن پر ریبانے تصریح کردے چی سڑے دے گناہ نزان نسائے دے دسے انسان لقرآن دے خر لقب ورکڑے دے دسپی لقب ورکڑے دے دے محمد رسول اللہ پا احادث کردے دے خیزیر لقب ورکڑے شوید خر بدا تبی خلق ہوئی سپے درشتم چلے پدیس انسان مرے بدا جون را تنگی مخی او درس منگو تا سویلے ہو چھ ار سڑے دین شکایت کی جزمان دا جون قید دے قید دے داوہ چھ سرا زکا مو بدی گناہوں رکی بلکل اردو بھی گناہ جمع گناہ جمع گناہ جمع گناہ چلے رشتم دسی انسان با اللہ دا کیستا جون دا محروم کی ار چھ اسباب برابر دیتا پریشان دے رسول اللہ فرمائی وی غنا زردہ پا دے بانے سڑے مالدار کی گئے نا چھ دیری بنگلی ولی ریو دیر تجارتونہ ولی ریو دیر پلازی ولی ریو دیر شرکتونہ ولی ریو بلکی زلو چھ دی غنی بس دقا غنی دے بینزنشتم دسی انسان بلاز شرمندہ کی شپگشتم نقصان دو گناہ دارے چھ دسی انسان لبا دزلو تروالے ولی گئے گئے ویشتم نقصان دارے چھ دسی انسان بدا اللہ تو عطن محروم شی اتشتم نقصان دارے چھ دسی انسان بدا نور عبادتونو دا قوی ارادونا اللہ رو غرزی بیا بدا ارادہ کم زوری شی قوی کی گئے منا نهیشتم دا زبی دو گناهونو سر عادت شی درشم نقصان داره چی داره کفارو میراست و تازر لواقستو بلکه دا محمد رسول اللہ میراست داره پکار دا شوی قرآن و سنتو یو درشم دا شی سڑے بید اللہ پنیز من اسپکی گی او دو درشم دا شی انسان بے حلاکی گی در درشم دا شی انسان لبے دو عمر دا برکت را کمی گی او سلور درشم نقصان داره چی دا شی انسان دو وجنا دا پو بچو باندے پو مال باندے بے مصیبت رس ابو حر رب ویلے رضی اللہ تعالی عنہ وَإِنَّ الْحُبَارَ لَيُعَذَّبُ فِي وَقْرِهَا مِنْ ظُلْمِ الظَّالِمِ دا زان زمان دا گناہون دا وجنا اللہ گڑھوڑے دا سپی حیوانات واگانے زمان گستاسو بچی
تو بی اللہ پی راولی دا زنانا منی مصیبت راولی پا بچو دی راولی زمان دا گناہ دا وچی لد شبک درشم دا دسی انسان بی عزت ختمی گی و درشم دا دسی انسان دا عقل بی ختمی گی او دا درشم دا اللہ لعنت دل متوجی کی گی نحا درشم عجیب نقصان دارا چی دا محمد رسول اللہ دا خیر چوم دعا گانی شوی دی اقو طول نبا دی اللہ محروم کی چوم را نقصان دی اللہ رسول اللہ با دا خیر دعا گانی کنی دیتی ہوا تلی سر وکتما جدا جدا عبادتون او با دی انسان حقا عذابون او با دی سری باندی رش لکا رسول اللہ فرمائی بعض انسان آمی ولی دا چی آگوی دا قل وخیش کول چا دا اور ببیتوگان بانی رزان را شن دا غصا ولی چا دا قشان پا دا تیرون و کانو بانی دا قبلی سنیت راشلی چوک بربند دا اور با دی تا نورونی که پراتو چی غزینا کاروا یو چل وکتن دا دی انسان ناو بی حیا ختمشی حیا سر بی ایمانم ختمیگی دو چل وکتن دا سڑے با در رب العالمین پنیز بانی بی عزت من نی او دری چل وکتن دا سڑے باول بندگی نکیو که چرت بندگی کولا دخل کو لحاظ بکی چی سیب ہوئی چیر دیر کو لحکار وکی دا مخلوق دو وجنا او چلور چل وکتن دس انسان با دا مومنان نم بی لرشی چکا مومنان نم بی دی سڑے دا زان لرے کی بینزو چل وکتن دا منا جہان پریشانین با دی سڑی لمتوجی شپک چل وکتن دا چی دس انسان با در رب العالمین نم لرشی بی او دا ابلیس با دی کنٹرول و قبضہ کی برش وہ چل وکتن نقصان دارا چی دس انسان با دا قرآن و سنت بسیرت پرنا اللہ بیوالی ادو چل وکتن دا منا دا ابلیس و دا غد ملگر و قبضہ نحن چل وکتن دا منا دا آغا مخورستوب با ختم شی چی خلقو لیوڑا اندکی ویدا دیرا مخامخ کی پنزوسم دا منا دس انسان نبا نیک نوم ختم شی او یو پنزوسم دا منا چی دا سڑے بے پدی گناہونو بانے با جرعت دو کی او دو پنزوسم دا منا چی ابلیس با پدی انسان بانے با جرعت کی دری پنزوس رب ایڈونی شی چلور پنزوسم نقصان دو گناہ دارے چی تا دا قلو دشمنان سرا کمکو کیا پدی کی چرازی پا ما بانے وما زان اللہ دکڑے دو گناہ دو وجل شپک پنزوسم دا منا چی پدی خپل خانہ دا منا دو ظلم مگی پدی مورو پلار چی دل دو گناہ دو وجل آگر اٹھیگی او وہ پنزوسم نقصان دارے چی دو انسان نا مرتبہ خسر رکھیگی اتا پنزوس دا قبر عذاب پدی انسان لما توجی نہا پنزوسم دسی انسان پدی خپل رحمت نا رب العالمین بے لرکی او شپیت